کامریڈ ارنیسٹو چے گویرا۔ 14 جون 1928 ءَ ارجنٹینا ءِ شہر روزاریو ءَ ودی بیتگیں چے گویرا وتی ڈاکٹری ءِ وانگ ءِ سرجم کنگ ءَ پد 1953 ءَ گوں موٹر سائیکل ءَ لاطینی امریکہ ءِ بازیں دمگانی تر ءُ گرد ءَ درکپی۔ اے دراجیں سپر ءِ میان ءَ آ دمگ ءِ مردمانی بزگی، بے لوگی، شد، نادراہی ءُ آیاں بنیاتی ہر زلورتاں چہ بے بہری ءَ گندیت، تاں ماری ہستیں سرمایہ دارانہ نظام ءِ حکومت اشانی بے نگہوان ءُ دردوار بیت نہ کنت۔ پمیشکا لٹ ءُ پل ءِ ظالمیں سسٹم ءِ ہلاف ءَ پاد کئیت ءُ جنگ کنت۔ آ بندات ءَ گوں کیوبا ءِ سلاہ بندیں سرمچارانی ہمراہی ءَ توپک چست کنت ءُ امریکہ ءِ سامراجی قوت ءِ زیردستی ءَ برجاہیں کیوبا ءِ جابریں حکومت ءِ پروش دئیگ ءَ ہوار بیت۔ داں جنگ دیان ءَ یکم جنوری 1959 ءَ سلاہ بندیں سرمچارانی دست ءَ کیوبا ءِ زوراکیں حکومت شکست وارت ءُ کیوبا ءَ کمیونزم انقلاب آرگ ءُ وش اتک کنگ بیت۔ ءُ پدا چے پہ مظلوم ءُ زیردستیں راجانی شادہی ءُ آجوئی ءِ ہاترا دگہ دمگانی انقلابی تحریک ءُ جنزانی تہا بہر زیریت ءُ گوریلا جنگجوانی ہمراہی ءَ زوراکانی گون ءَ جنگ دنت۔ داں بالآخر چے 8 اکتوبر 1967 ءَ بولیویا ءِ لشکر ءِ ہلاپ ءَ جنگ دیان ءَ گرگ ءُ شہید کنگ بیت۔ چے بنا کتگیں جنز زیردست، گلام، نیزگار ءُ پوریاگر ءِ وشحالی ءُ شاتکامی ءِ ہاترا انت۔ آ جنز ءِ گرز ماں جہان ءَ چشیں کسے پش مہ کپی، آ وتی زندگانی ءِ بنیاتی ہر حق ءُ آسراتی ءَ زبہر بہ بیت۔ ءُ اے تحریک تاں ہما وہدی جزی جہان استحصال، ظلم، حق جنی، گژنگی، ایردستی ءُ گلامی ءَ چہ پاک مہ بیت۔ آجوئی، انصاف، بروبری ءُ غیر طبقاتی چاگرد چے جنز ءِ فتح ءُ سوبمندی۔